به نام خدا، با عرض سلام و عرض ادب، یورولمایاسینیز. سلام عرض ائدیرم خدمتیزه. علیکم السلام. کیف احوال؟ زحمتکشچیلر افتخارلارینا گؤزل چالار. من اونو متشکر، تشریف آپارسینلار، مسابقه‌میزی باشلایاق. مسابقه‌ی سیمرغ. نه دئییریم بو؟ تشریف. باخ، سن ائله هارا گلدین، ائله بیزی باشیوا اسیرسن، دوز مستقیم گله‌سن چایا. بیه بوردا باش آچیق وار؟ بلی. بیه بوردا باش آچیق وار؟ الحمدلله، باش آچیق یوخدور. مسابقه‌ی سیمرغدور. آدام هئچ اولماسا فرهنگی اولا. ایندی مستراحا گئدنده قاپینی دؤیورلر. تاق، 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 او یئردن دئییرلر، «اؤه»، آدام دایانیر. ائله بیل کی، یا الله. آی. کی نه اولسون؟ بویورون، خواهش ائدیرم. بویورون، بیز مسابقه‌میزی باشلایاق، ممنون. نه دئییرسن بوردا؟ آغا، جنابیز. سیزین جنابیز. من مجری‌یم یا، من سیزی تانیرام. دئییم یا منظور جنابیز، تشریف آپارین کی، مسابقه‌نی باشلایاق. من گلمیشم بوردا نظافت ائله‌یم. بلی. نئچه ایلدیر بوردا قراردادی‌یام. دئمه اؤز-اؤزونه، ها، بوردا من یاسمیدن زاددانسان منه هاوا گله‌سن. بیر چایلانا دا ال سالین. گئده‌جکسن. گئده‌جک، آفتافا دولدورا. گتیره من بو آسوپیه، بوز اولماسین. قوناغیمیز وار. آغا، گئت. باشینیزا دولانیم. من سیزین اللرینیزه قوربان کسیم، الینیزی اؤپرم، آیاغینیزین آلتیندا دا توپراغام. اوندان سؤز سینه قراردادیسی. سیز نه؟ سیز حادثه‌لریمیز، رسمی قراردادیمیز یوخ. ائله یالانچی، اؤیوندن مینمیشم سرویسه، اوتورموشام صندلی‌لرین بیرینده، گل بئله بو. اؤز یئری تانیر، نئجه اؤز یئری تانیر؟ او سن، باخ، سن قولنامه یازدیرمیسان اورا، اؤز یئری تانیر. آ، بیر مدتدیر من اوتورورام اورادا، آیری یاندا اوتوراندا هاوام عوضلشیر. آها. بعضاً بیر خوش اولمور. آها، او قاباقلاردا من گرک ایلشم. بلی ده، سیز قاباقداسینیز، بیز ده آلدا دا. آ، صاباحدان من گئدیرم، آ، چیخارام سن 100 مین. واختیندا من گلمیشم بوردا بورا سوپورورم، سن منی بو برخوردوندور مندن. من نئینه‌میشم، عزیزیم، من دئییم کی، آغا، گلمه بیر سن سلام وئررلر. سلام من وئردیم، دئدیم، سلام. کیمه، کیمه وئردین؟ آغا. منیم اوره‌ییم یوخدور. اوره‌ییم. وئردین آداما سلام، بو منه سلام وئردی. هئچ منی حسابا قویدو. آغا، هارا دعوا سالیرسینیز، نه یوخ؟ من دئییم، بو عزیز. حقیقتدیر، حقیقتدیر. آغا، سیز بئله ایشله‌میسینیز، پول آلاسینیز. بلی. تشریف آپارین حسابداریدان، بدون اینکه ایشله‌یه‌سیز، مبلغینیزی آلین کی. باخ، بیر مدیر، کارگرین تری، آلنینین تری قورومامیشدان اونون پولونو وئررلر. آغا، حسابداری‌یه‌جان نه قدر یولدور؟ گئدین ائله تری من حسابداریم، حسابداری بیلمم. گئدین او، بلی. منیم پولوم ائله بوردا وئر، من چیخیم گئدیم. آغا، چیخین، خواهش ائدیرم، باشینیزا دولانیم. من ده سندن خواهش ائدیرم، باشیوا دولانیم، پولومو وئر گئدیم. آغا، بو جور آداملار آدامی تحریک ائلرلر، دور عزیز خدمتینیزدن کی، آدام بیر دنه الله ائله‌مه‌سین، یومروق آتسین. یومروق آتاندان سونرا بورنو سینسین طرفین، اوچ-دؤرد آی آدامی دادسرادا اسیر ائله‌یندن سونرا 3-4 میلیون قوپاسین. الله رضاسی بورنو 2500-ه دیمز. منیم بورنوم آتار، کؤهنه مواد دست دومدور. کیمه؟ ضایعاتدیر. منه، اهبر اعصابا. اهبر اعصاب؟ او کیمدیر؟ من بئله اوشاغام، هله دونیایا گلمیر، من هله. آی، نفس چک! آغا. گل یاخینا. آغا، به نییه بو جور ائله‌ییرسیز؟ آغا، من بهده ائله آغالار وار، گول، بو نه‌دیر آستا؟ او نمنه‌دیر؟ گل یاخینا. آغا، من بروسلی زاد دئیه‌رم، چیخ. چایام گللم او یانا. آغا، اوچمایین، قونانماسیز بیر دنه. ها، من خراب ائله‌دی. قورخدون؟ بلی، قورخدوم آغا. تشریف آپارین آغا، بیز مسابقه‌میزی باشلایاق. من سنه بلی. آغا، سلام علیکم. علیکم السلام. من چوخ چوخ معذرت، من تانیمادیم سیزی. یا بیلسه‌یدیم بئله بی، منیم برخوردوم چوخ پیس ایدی. سیز اصلاً وورون منی. نییه؟ سیز همان دئییلسیز بی. کی؟ او شورای شهرده شرکت ائله‌میشدینیز، بئله ده دئیه‌سیز. بیر ده تبریزده. ها، من واقعاً شرمنده، پیس برخورد ائله‌دیم. خواهش ائدیرم. آغا، من اؤزوم ده اوتوروم. الله ائله‌مز. سیز اوتورون مینی‌بوسدا یا اول یئریزده. من اشتباه ائله‌میشم. باغیشلایین، بیز شئی اوتوروق. من ها، سنه یئر سالدیم. بلی. من سیزه یئر سالدیم دا، اؤزوم وار، اهبر اعصاب سیزه یئر سالدیم. ائله اونا گؤره من ده چیخدیم دا. ائله چیخدیم. آخ، نئینه‌سین، لیاقتین اولایدی، چیخایدی. دا نئینیه‌ک، یوخ ایدی دا، شرمنده. ایندی منیم مزدومو وئر کی، ایش ایسته‌میر. آقا، بویورون کی، یعنی حسابداردان پول. بابا، منی دولاندیرما کی، بورادان گئت حسابداریا، اورادان گئت کارگزینیه، بورادان گئت. من بیر دنه قراردادی وار، دئییم. کارگزینی. صاباح دئییم گلمه، گلمه، یسمی دایم سنه ها، سنه تای. کارگزینیه، او زامان استخداما گئدرلر، ترفیع آلماغا گئدرلر. گؤندر، اخراجا گئدرلر. چوخ، حسابداری، پولوزو آلین، امور مالی، مدیریت مالی. بودور، باخ، سن ائله جیبیندن وئر، من او واقعی اؤزومو حل ائدیم. یاخشی سؤز ده، من جیبیمدن وئریم، اؤزوم گئدیم، حسابدار تشریف گتیرین، مبلغ 5000. 5000. ایکی دنه 2000لیک اولدو، بیر دنه 1000لیک ده. یا ایکی، اوچ دنه 2000لیک اولدو. اضافه‌سی ده هله آلین اولسون، گئچدی، وئریرم. بیز کی ده الیمیزی آتمیشیق جیبیمیزه ده، پاکت. قویدون دا، من دیلنمیرم، منه بیر شئی دیلینن دئسه‌یدین، من گئدردیم. بیر ساعاتدیر من پیسرله دئییرم، من ده دیلینن دئییرم. ائله شورای شهرده ده چیخسایدین، بو جور جواب وئره‌جکدین ده، جماعتین جوابی. آه، چیخ گئت، قارداش، بو نمایشدیر، چیخ. سن نمنه، رسمیلیگیندن قورخورام. آقا، چیخ گئت، بو نمایشدیر، چیخ گئت. نئجه نمایش؟ قوی من بونلارین دیلینه بیر نمایش. من دیلنمیرم. من بیر شئی دیلینن دئسه‌یدین، گئت، من گئتمه‌ییم. آقا، من دیلینن جور دئیرلر سیزه. دیلینن، دیلیمینن گل دئیه‌یدین. من بورنوملا دئییرم، دیلیمینن دئییرم. آی، نه دیلیمینن دئدین؟ دیلدیر ده دولانیر. او دوداق دولانیر. دیلیم چیخسین ائشییه. بلی. پیس ایشدیر. بویدو. صاباح گئده‌جکدیم مجلسده ده بیزی بولو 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 حقیمیزی بیر... آقا، چیخ گئت، سؤزو یورما آیری یانا، بویور، خواهش ائدیرم. منه بیر شئی دیلینن دئسه‌یدین، من ایندی چوخدان ائویمیزده‌یدیم. آقا، نه جور دیلینن دئیک بیلر؟ پولومو دا وئرمه‌یین ده. آقا، کئچ گئت. نه دئییم من؟ آقا، حلال ائله، ائله. حلال ائله‌یه. او دونیادا پل صراطدا گؤزله‌یم بیلر. گؤر سندن نه ایشیم وار؟ الله آزارماسین. من پل صراطدا دورورام، منتظر اولورام سیزین حقینیزی تقدیم ائله‌یم. پیس گونه قالاسان سن. گل گؤرک سن ده بونو. پوزش ایستیرم، وقفه‌ای که حاصل اولدو اجرای مسابقه‌ده. ممنون. قبل از بو کی مسابقه‌میزی باشلایاق، تقاضا ائله‌یه‌جم موسیقی پخش اولسون. ایکی دنه عزیز شرکت کننده‌میز وار، گروه زرد و گروه قرمز. تا تشریف گتیرسین، جایگاهدا قرار تاپسینلار، مسابقه‌میزی تقدیم ائله‌یک. مسابقه‌ی سیمرغ. ممنون و متشکر. ائوه گذشتن ها، گؤرمه‌دیم بیله. بویورون سیز، بویورون. گئنیه‌جم. هه؟ گئنیه‌جم. منیم یئریم اورادیر. قوی. آقا، من شماره 2-یم. گروه آبی‌یم، سیز قیرمیزی‌سیز. بویورون اورا. آقا، من بورا قاب قویموشدوم. هه؟ من بورا قاب قویموشدوم. قاب قویموسان؟ بلی. قابلا دئییل کی بورا. هه. بورا منیم یئریم، باخ، بیر شماره‌دیر، عزیزیم. من شماره 2-یم، سیز بویورون یئرینیزه. من شماره‌جه توش ائله‌مه‌رم. من بورا قاب قویموشدوم. گل یئریزه. آقا، بویور یئریوه، آقا. آقا، گئتمیرم. آقا، تشریف گتیرین. بیر دقیقه ساخلا گؤروم. چشم. یعنی من حقیمی بو مملکتده آلامایاجاغام. بیر دقیقه اجازه وئر گؤروم. آقا، بویور یئریوه. آقا، گئتمیرم. زوردور. من یعنی بیر دنه مینی‌دن، مینی‌دن، ها، هله کامل دئییل. یاریم دنه آدامدان من حقیمی آلامایاجاغام. من گئتمه‌رم کی اصلا. آی، عزیز، بویور یئریوه. گئتمیرم. ائلکنیوه گؤره دانیش. گئتمیرم. گئتمیرسن؟ خیر، گئتمیرم. قوخون باشی یئریوه. آقا، رعایت ائله‌یین، عزیزیم، عزیزیم، گروه دو، گروه دو. عزیزیم، عزیزیم، گروه دو، گروه دو، گروه دو. قوخون بورادا. گروه دو. آقا، عزیزیم. دئییرم، کئچ یئریوه. آقا، رعایت ائله‌یین. آقا، رعایت ائله‌یین، گئدر ده. آقا، خواهش ائدیرم، رعایت ائله‌یین. عزیزیم، عزیزیم، بویورون یئرینیزه. آقا، بویورون یئرینیزه. بیر آز اونو چکن او طرف. ممنون. قبل از اینکه مسابقه‌میزی باشلایاق، اولده تقاضا ائله‌یه‌جم ایکی دنه عزیز شرکت کننده اؤزلرینی معرفی ائله‌سینلر و بویورسونلار کی، هانسی شهرستاندان تشریف گتیریبلر. اولده گروه قرمز، گروه 1، خواهش ائدیرم، آدینیزی بویورون. محسن آقا. زنگ وورمایین، شهرستانی دئمه‌یین. اول بویورون، آدینیز نمنه‌دیر؟ آدینیز؟ محسن آقا. ممنون. شهرتیز؟ فامیلیز؟ بوستان‌آوا. بوستان‌آوا. هانسی شهرستاندان؟ بوستان‌آوا. آقا، زنگ وورمایین، ممنون. اما ایکینجی عزیز شرکت کننده‌میز گروه 2دان، گروه زرددن. خواهش ائدیرم. زرد، چوخ، بو زرددیر. بورادا زردی سیز. من آبی‌یم، آبیچی‌یام. استقلالچی‌سیز. من تقریباً اوتوزاندان یوخاری. گروه 2، زرد گئجادلا، آبی گئییبله، موردو یوخدور. گروه 2. خواهش ائدیرم، اؤزونوزو معرفی ائله‌یین. گروه 2. گروه 2. گروه 2. گروه 2. آقا، اؤزونوزو معرفی ائله‌یین. بیر دنه اوخوماق یادیما دوشدو، یامان اوخوماقدیر. نمنه؟ ایکی دنه یادیما دوشدو ایندی. بیر او کبوترلردیر. کبوتر خسته منم، یه آشیون ندارم. یه آشیون، یه آشیون، دو آشیون، سه آشیون، چهار آشیون، پنج آشیون. بعضی‌ها هفت آشیون دارن. من یه آشیون ندارم. یه آشیون ندارم. بگو به خدا چیک گلدیم، چیک. آقا، الینیزی آلماز. یوخ، بیر ده او سو گلیر، بولوق بولوقلار. چوخ گؤزل. سو گلیر، بویوق، بویوق. سو آلیر، یعنی، یومویوق. آقا، الینیزی آلماسین، مسابقه‌دیر. ائله یومویوقلورام ها، بو سویو من. اؤزونوزو معرفی ائله‌یین. زنگ وورمایین. قیز، نه قیز؟ بش. نه قیز؟ قیز. آقا، زنگ وورمایین. زنگه باخ، قیز. بو قیزدان سونرا آیری سس تاپانمادینیز بونا قوی. نه ایدی؟ زنگدیر دا. بو لاپ بئله غلیظ تورکو زنگی وار. قیز. بونو فارسی زنگ ائله‌سه‌یدی، بیلیرسن نه جور اولاردی؟ نه جور؟ قیز. عربستاندا زنگلر بیلیرسن نه جور چالیر؟ نه جور؟ ادد. نه جور؟ ادد. آقا، الینیزی آلماز. باخ، دئمه، بیر دنه ده ادد. ادد. دیلیمین اوجون دیشله‌مه. آقا، من ائله دیلیمین اوجون دیشله‌ییرم. قاباق، قاباق دیشله، ادد. ادد. باخ، ادد. آقا، من اوندان آرتیق دیش... ادد. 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 آغزی گؤرمزسین. ادد. آقا، الینیزی آلماز، اؤزونوزو معرفی ائله‌یین. بنده جعفر جعفرپور. بلی. فرزند جعفر آقا. بلی. من یامان جعفرم، دده‌م آقادیر. بلی. جعفر جعفرپور، فرزند جعفر آقا، شغل جعفری‌فروش. بیوگرافی بویورون. از شهرستان جعفرآباد. جعفرآباد، جعفرآباد هانسی شهرستانا تابعدیر؟ بلی. تابع هانسی شهرستاندیر؟ تابع دئییل. نئجه یا تابع؟ تابع اولمور، چوخ دانلادیق، هئچ زادا تابع اولان دئییل. هئی دئدی، هئی دانلادیق، بیله‌سین. تابع اولمور کی، اولمور. آقا، سیز آدرسینیزی بویورون، من دئییم هارالیسینیز. من اؤزوم ولیعصر اوشاغی‌یام. ولیعصر؟ ولیعصردن بیر چیققیلی آشاغی چوخ یوخ ها، بیر چیققیلی کی گلیرسن ولیعصردن. هارا گئدیرسن؟ بیر چیققیلی من دئییرم. آقا، من گئتمه‌میشم، من بوردایام، عزیزیم. بوردا من دئدیم، بلکه گئتدین آخی. یوخ، گئتمه‌میشم. بیر چیققیلی ولیعصردن آشاغی ارم. ارم، تبریزدیر. چوخ یوخ کی، بابا، بیر چیققیلی کی گئدیرسن ها، آشاغی صوفیاندان، بئله مرنددن وورورسان، گئدیرسن پشت کوه‌های آلپ. عزیزیم، کوه‌های آلپ آوروپادادیر. آوروپادان دا یول وار دا. هارا یول وار؟ جعفرآبادا یول وار. الینیزی آغریماسین، هاردان لطف ائله‌ییبسیز، خوش گلیبسیز، آیاقلارینیز آغریماسین. خواهش ائدیرم. اولده موسیقی پخش اولاندان سونرا گئدک سؤالات ادبیاتین اوستونه. خواهش ائدیرم. ممنون. آقا، آقا، عزیز. الینیزی آغریماسین، رعایت ائله‌یک. آقا، عزیزیم، عزیزیم، رعایت ائله. آقا. آقا، بیشتر، بیشتر نه یوخوز؟ عزیزیم، بورا توی دئییل کی، عزیزیم، بورا مسابقه‌دیر، رعایت ائله‌یک. نه یا، بونلارا گلیر. سؤالات ادبیات، ایکی دنه شعر اوخونور خدمتینیزه، بویوراسینیز کی، بو شعرلر کیمدندیر، شاعرلری کیمدیر؟ این شعر از کیست؟ حافظ. آقا، قوی من شعری اوخویوم، هانسی شعر؟ از کیست؟ من شعر اوخومامیشام ائله. نه بیلیم، رحمت یوخ. دقت ائدین، شعر اوخومامیشام ائله. این شعر از کیست؟ حافظ. آقا، آیری جور دئییرم، ائله‌میسیز تحویل آلمیسینیز. بو شعر کیمدندیر؟ شهریار. آقا، اجازه، من شعری اوخویاندا بو جور ائلرم، باخ. اولور، بیر آز گل آشاغی. گل، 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 گل. آلاقسا چوخ یئری وار. گل. مسخره‌بازلیق ائله‌مه‌یین شونو، آقا. نه دئیردیم من؟ هر که گردد پاک‌طینت، محرم دل‌ها شود، می اگر در خمره صاف گردد، قابل مینا شود. بلی. حافظ. خیر، دقت ائدین. فردوسی. خیر، خیر، خیر. فردوسی ده. خیر. سارا شهناز. آقا، هارا خیر؟ مارالار. خیر، خیر، خیر. ابوریحان. خیر. ابوریحان بیرونی. آقا، خیر. ابوریحان درونی. خیر، عزیزیم. ابوریحان ساده. خیر. ابوریحان فلفلی. آقا، خیر. ابوریحان با طعم پیاز جعفری. آقا، خیر. ابوریحان سرکه نمکی. آقا، چارسان، خیر. ابو خودش. خیر. ریحان. خیر. برزه. آقا، خیر. شیوی. آقا، قوتار، خیر. تلخون نئجه؟ پامادور دا اولماز، او دا باهادیر. گل. آقا، سیز بویورون. بویورون. اول سیز بویورون دا. نمنه اول سیز بویورون؟ آقا، بورا چوخ قشنگ. نمنه چوخ؟ هئچ بو بیلیر نه‌یه گلیب بو؟ آقا، مسابقه‌دیر، عزیزیم، سؤال سوروشور، جواب وئره‌جکسن. ایکینجی شعر چوخ راحتدیر. شاعرین اؤز آدی شعرین ایچینده مطرح اولور، کاملاً. آها، شاعرین اؤز آدی شعرین ایچینده دئییلیر. مشخصدیر. اونو من دئیه‌رم. دقت ائدین. هر کیم تئز زنگ ووردو، او اولده. بلی، بلی. زنگ وورسام، وورام گؤبه‌یه. آقا، مسابقه‌دیر، عزیزیم. اولسون، من ایشته سعدیا، سعدیا، مرد نکونام نمیرد هرگز. بلی. نکونام؟ آقا، خیر. علی دایی. آقا، خیر، عزیزیم. کریم باقری. خیر. اوستاد اسدی، او قولو اؤزوموزه نه جور ووردو؟ آقا، من نمنه سوروشورام؟ علی دایی ده. خیر. علمی. خیر، آقا. علی بی‌بی. آقا، خیر، اجازه. علی بی‌بی گلینی. آقا، قویون من راهنمالیق ائله‌ییم. علم قیزی. خیر. هه، اوتوردو دا، سیز بئله قالین. آقا، اولده‌دیر بو، سعدیا، مرد نکونام نمیرد هرگز. بلی. هرگز. آقا، راهنماللیق ائدیرم. سعدیانین آخیریندن حرف الفی گؤتورسز، شاعرین اؤز آدیدیر بو. الفی گؤتورون. سعدیا، الفی گؤتورون. الفی گؤتورون من. آقا، نئینیرسیز؟ الفی گؤتورم، آغریدی بئلیم سختدی. آقا، نئینیرسیز؟ آقا، اجازه وئر، اوشاقلاردان بیر ایکی نفر دئییم کی، تک گؤتورم، منیم دیسکیم وار. الفی آقا، گؤتورم. الفی حذف ائله‌یه‌جه‌ییز. باخ، حذف. یوک دئییل کی. هه، بلی. حذف ائله الفی. الف. سعدیا. باخ منه، باخ منه، باخ منه. سعدیا. الف حذف ائله. سعدیا. باخ منه. سعدیا. باخ، آقا، آقا، سعدیا، سعدیا. آقا، بیر آز راهنمالیق ائله‌یین. باخ. آقا، من نئینیرم، راهنمایی ائله‌ییرم. سعدیا، الف حذف ائله‌یین. سعدیا. باخ منه، سعدیا. سعدیا. حذف ائله الفی. سعدی. شعرین ادامه‌سی، بویورون. آقا، نه ادامه‌سی؟ او جوابدیر. سعدیا. ادامه‌سی، بویورون. باخ منه. سعدیا، سعدی، سعدی، پاپاق، مایماق، ببو، شیپور، سعدی. نه اسکی آدامدیر. ای وای، یادیما دوشدو. بویورسالا قبول ائله‌یه‌جم. بلی. سعید آقا. بلی. بوستان آوا. آقا، نه بوستان آواسی؟ او بوستان آوا نمنه‌دیر زاددا بویورورسان؟ متضاد کلمات ذیل. دقت ائدین. متضاد. او نه زاد؟ نه زادی، عزیزیم، ضدین بویوراجاقسینیز. آها، ضدی دئییر. بلی. بلی. کلمه‌لرین ضدین بویوراجاقسینیز، دقت ائدین، بوراجاق. هر نمنه کی ضدی، بلی. دئییر. امتیاز آلماییبسینیز. متضاد کلمه‌ی دشمن. بلی. دشمن، امریکا. امریکا is not stupid. عزیزیم، دقت. نه وار، دشمندیر ده؟ آقا، دشمندیر، الله لعنت ائله‌سین، بیله‌سین. آمما قانقان دئییر. متضاد کلمه‌ی سرما. بلی. آب گرمی بوستان آوا. آقا، نه بوستان آواسی، بوستان آوا نمنه‌دیر زاددا بویورورسان؟ گؤزل‌ترین حس امتیاز آپاراجاق، کلمه عرض اولور خدمتینیزه، حسینیزی ائشیدک. گل. گل. آی. گول، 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 باخ. آقا، گول. بو آغزینا فیوزلارین آتار، ها، آز گول. آقا، عزیزیم، گول دئییل. رفتاریمیز گئدیر. منیم عرضیم بودور، یعنی گل، گل، آها، گل. فارسی قویدو. آقا، نه فارسی؟ آمما سن ائله جور قویدو. سن اؤل، بونا بیر شوت چکه بیلیرم من. اؤزو ده دیمیق ها، دیمیق. ائله ده کات گؤتورر. هئچ بونو احمدرضا، عابدرضا زاد دا توتانماز. آقا، الله آلماسین. حیسینیزی ائشیدک. بنزین. بلی. تاکسی شوفرلری. موسیقی پخش اولسون کی، او بیریسی مرحله‌یه، سوالات جغرافیا. ممنون. دقت ائله‌یین. بوراسینی امتیاز آلماییبسینیز. بلندترین قله‌ی ایران. بلی. اورست. دقت ائله‌یین آقا. بلندترین قله‌ی جهان. جهان؟ بلی. عین‌آلو. دقت ائله‌یین. گرم‌ترین نقطه‌ی جهان. حامام. سردترین نقطه‌ی جهان. حامامین سویونان یئری. آقا، فیکیرلشیرسینیز یا معده‌دن بویورورسونوز؟ معده‌دن بویورورام کی، نه فرق ائدیر؟ فیکیرلشدیم دئمم بئله. پایتخت چین. میلامی. سوالات تاریخی. دقت ائدین، ایکی دنه اولده سؤال تشریحیمیز وار. نه‌یه زنگ ووردونوز؟ ائله عشقیندن ووردونوز. آقا، زنگ وورمایین، هله سوروشمامیشیق. فتحعلی شاه، فتحعلی شاه نه جور تخت سلطنتده اوتوردو؟ بلی. چؤمبلتمه. آقا. رحمتلی اولوب، هئچ من بیلیرم ناهارا نمنه یئمیشم. فتحعلی شاه نه جور اوتوردو؟ بلی، اوتورماییب، اوزانیب. آقا، تاریخدیر بو. من نه بیلیم تاریخدیر، تاریخ، من نه ائدیم؟ چنگیزخان مغول کیم ایدی؟ اوه، سن او هاردان تانیسان؟ آقا، تاریخدیر. او اسکی آدام ایدی. اؤزوم اؤلدوم او. نییه؟ نوغول ساتماز او، بیزیم محله‌ده مواد مخدره ساتیردی. آقا، اؤلوبدو. اؤلسه ده وسایل‌لری قالیر دا. ائله سفیه آدامدیر. اؤزوم اؤلوم، دئییر، بیر زادلار چیخیبدی مواد مخدره. دئییر، اونو نه چکسن؟ اول بیری وار، اکسیدی، مکسیدی، نه بیلیم، دئییر، آتیسان، قاتیسان. بیری وار، دئییر، الله گؤسترمه‌سین، اونو استفاده ائله‌سن، طرفی یاپیشسان، قولاغا گلیر آدامین الی. آقا، الله آلماسین. هئچ کیم استفاده ائله‌مز. انشاءالله. نه بیلیم، باخ، سن. دئیه یاخما کی، نه شئیدیر، سن دئیه، باخ، او کیشی وار کی. آقا، مسابقه‌دیر، بورا دانماق کلاسی دئییل کی. من چکیرم، چکمرم. آدام اول دا. آقا، من مجری‌یم، بو نه سؤزلردیر؟ آدام اول، گؤر من نه چکیرم. حمام فین. حمام فین. حمام فین. حمام فین. بوستانا باخ. الله آلماسین. حمام فینه. کا. کا. کاش دا گیر وئرمه‌یه‌سن. حمام فین کاشان. همان. بئش-آلتی دنه بؤیوک دانشمند عرض ائدیرم خدمتینیزه، بویورون. چوخ بؤیوکدولر. بلی، بلی. بونو قطعی یئتیشمه‌یه‌جک. والله هلیکوپتره مینمه‌یه‌جکلر کی. اطلاعاتی اولسا، مطالعه ائله‌سه. مطالعه‌نی، مطالعه‌نی ایچیم دولودور. من سرشار از مطالعه‌یم. من سیز نه قدر درس اوخویوبسونوز؟ من چوخ درس اوخوموشام. میزان تحصیلات؟ عرض ائدیم خدمتینیزه، من واقعاً بو درس یولوندا اؤزومو اؤلدوردوم. نه قدر درس اوخودوم. نه قدر اؤزومو اؤلدوردوم. همیش، همیش، همیش کی، بیزیم مملکتده بو درسه ارزش وئرمیر. آمما بیر بئله درس اؤخودوم، هارا یئتیشدیم؟ من ائله کی دئییلدیم. من درس یولوندا اؤزومو اؤلدوردوم، آقا. آخی چرا؟ نمنه، آقا؟ آخی چرا، مرد؟ آقا، چرا، آقا؟ آقا، من چوخ اؤزومو اؤلدوردوم. نه قدر درس اوخویوبسونوز؟ من چوخ درس اوخوموشام. من اول ابتدایی‌ده مدرسه‌دن قاچمیشام. چوخ. یعنی دؤکتورلر دئدی، بیر ربع ده تئز یئتیشسه‌یدی، اوخویاردی. بابا هافتاداجان اوخودوم دا، بابا چؤرک وئرنمه‌دی. الینیزه آلماسین. هله یاخشی، من فوق دکترا دا قویدوم یئره ها. من قویماسایدین یئره، بئلین سربرد. فوق دکترا دا قویدوم. دانشمند عرض ائدیرم، اختراعاتین بویوراسینیز. بلی. جناب آقای ادیسون. بلی. امردست. بلی. آقا، او دوز ایدی. یا، سنین خالاجاغین اختراع ائله‌ییب. الله ظالم اولسون. نیوتن. بلی. بلی. الکساندر گراهام بل. او هامبالدیر. هامبال یاخشی یادیما گلیر. تهران کیمی یئرده بو الکساندر گراهام بل‌لا الکساندرگراددا قدیم، قدیم، قدیملر ایدی دا، فیکیر ائدیرم. سال 53 ایدی، تهراندا میدان کوزت واردی، تا خیابان ژان والژان. بو حامباللیق ائله‌ییردی. بو گئدیردی، من گؤردوم، دؤرد دنه اوغلان دوشوب بونون دالیسیجا. منیم غیرتیم قبول ائله‌مه‌دی. الکساندر گراهام بلین آخی اصلیتی تورکدور، من بئله اوشاغام. یوخ، من غیرتیم قبول ائله‌مه‌دی، گئتدیم، یاپیشدیم اوغلانلارین یاخاسینا، دئدیم: «اوغلوم، سیزین اؤزون خانواده‌نیز یوخ. آغا، نییه دوشوبسوز بونون دالیسینا؟» بیر لحظه. بلی. الکساندر گراهام بل آغادیر یا خانیمدیر؟ هه؟ هه؟ بوستانا باخ. الکساندر گراهام. هه، خانیم ایدی، ایشی توتمادی، آغا اولدو سونرا. آغا، او جور ایش اولار؟ یولمور، زمانه خرابدیر. الله ساغ اولسون. بلی، من الکساندر گراهام بلله اونون اوستونده ساواشدیم اوغلانلار. سال 54-ده بونلارین دؤردونو ده ووردوم. سال 54-ده ده دؤرد نفر چوخ ایدی ها. الله ساغ اولسون. آغا، فیلم سینمایی‌یه باخاسیز؟ بلی، چوخ باخاریق. یامان فیلم سینمایی‌یه باخاریق. اخیراً ماه مبارک رمضاندا بیر دنه سریال پخش اولوردو، پربیننده‌ترین سریاللاردان ایدی. من بازیگرلرین بیرین آد آپاریرام، بویوراسیز سریالین آدی نمنه‌دیر؟ بلی، بویورون. جناب آقای دکتر پژوهان. بلی. روز گل من. دئییرسیز، اگر آماده‌لیگینیز یوخدور، بیر دنه ده سؤال. بلی، بویورون، بلی. کارگردان فیلم سینمایی کشتی تایتانیک. بلی. بؤیا. آدام بؤیا. بؤیانی تانیمیرسان؟ قره‌قاش اوچون بیر فیلمباز اوغلاندی، عجب شئی، عجب شئی، اصلیتی عجب شئی ایدی. و اسماعیل باققال اولموش. آها. بیر او، آغا، بو کشتی تایتانیکده سیزه بیر خاطره دئییم، یامان خاطره. بیر او، واختیمیزدان قالیر باخ. چوخ قالمیر، بیر آز آز قالیر. یوخ، آغا، عرض به خدمت کی، بو کشتی تایتانیکی قدیم زامان گولله دونیانین هر طرفیندن میللت گلیر. گئدیر، مینیر کشتی تایتانیکه کی، خارجه‌دن گئتسینلر خارجه‌یه. بلی. خلاصه، بو منبعده بیزیم بؤیا دا دورور، گئدیر، مینیر. بیر یول آغا دورور، گئدیر، اؤزو تعریفلیر کی، آغا، دئییر، پله‌لری چیخیردیم اوسته. من بیر دنه قیز اوغلان گؤردوم. آها. قیز اوغلان کیم؟ همین بو، جک ایله روز دا. جک ایله روز. اونو دا اویناییبلار. دئییر، بونلار اولده منیم گؤزومه آلابولا گلدیلر. بیر دئییر، آغا، گئتدیلر، کشتی‌نین اوزونده دوردولار، بئله ائله‌دیلر. دئییر، آغا، من چکه بیلمه‌دیم. اونون اعصابی خیردیر، گؤرورسن، اورادا ووردو دا. بلی. خلاصه، دئییر، آغا، من بونلارا گؤز قویدوم، دئییر، بونلار اؤزلریندن چیخمیشدیلار. خلاصه، بؤیا چکنمیر، گئدیر میخی گؤتورور، کشتینی دلیر. آغا، کشتی دلینیر، سو فیسقیردیر کشتی‌نین ایچینه. آغا، سو فیسقیردیر کشتی‌نین ایچینه، فیسقیردیر، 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 کشتی غرق اولور، غرق اولور، گئدیر سویون آلتینا، غرق اولور، هله غرق اولماییب، او بیر آز قالیر، غرق اولور، غرق اولور، هله غرق اولور. آغا، غرق ائله‌ییر، غرق اولور، آغا، میللت اؤلور. بلی. هامی اؤلور. جک ده اؤلور. قالیر کیم؟ روز. بیر ده کیم؟ بؤیا. بیر آغا بؤیا گؤرور، سودان باشینی چیخاردیر، بیر او یانا باخیر، بیر بو یانا گؤرور، هامی اؤلوب. قالیب کیم؟ روز، بیر دنه دربست پرویز. وارسا، بیلمیرم نه جور اولدو، او گوندن روزدان خوشو گلدی، آلدی روزو دا. آلدی روزو، 3 آی سونرا بونلارین اختلافلاری چیخیر، چکیر دادگاها، نه جور. آمما بیز گؤردوک، دئدیک، کدخدا منشی بونو حل ائله‌یر، زنگ ووردوق بو بیزیم آتانا. آغا، ائشیکده من اؤزومو تعریفله‌یه بیلرسن منی؟ من بونو تعریفله‌یم. الله ساغ اولسون. یادیما سال، بؤیا بتر قوللاندی. بلی. من بئشادی، بلی. بئله قاش گؤزلو، عجب شعردی اصلیتی. اصلیتی ده، بلی. عرض ائدیرم خدمتینیزه، اولکی سؤال یادینیزا دوشدو؟ بویورون. اخیراً ماه مبارک رمضاندا بیر دنه سریال پخش اولوردو، پربیننده‌ترین سریاللاردان ایدی. بازیگرلرین ده بیرینین آدی آقای دکتر پژوهاندی، سریالین آدی. اونو اؤتورو، منیم بتر خوشوم گلدی بو سریال، میوه ممنونمدن. او قوجا کیشی یادینیزدا. بئله سنه، بئله خشم قویدو، آخیردا دا آلمادی بیزی. سونرا دا وئردی او جاوان اوغلان دا آلما دئمه، بس بیزیم بؤیا گلیر بو قیزی گؤرور. بلی، آغا، آلیر. بوندان خوشو گلیر. خوشو گلیر. ساخلاییر 3 آی. 3 آیدان سونرا ایشلری راست گلمیر. چکیر دادگاها، ایسته‌ییرلر کی، سن هاردان بیلیرسن؟ کیتابی وار، اوخوموشام. هی، بؤیوک عادت دونیگاهی اوخویوبسان. ساغ اول. آغا، یئماقلا آراز نه جور؟ یامان یئیه‌رم من. منزلدن مشخص. بلی. سوغاتی شهر تبریز. بلی. تبریزین مشهد قوهونو. آغا، تبریز. تبریزین واشینگتون پرتالی. آغا، خیر، تبریزین ایکی دنه شیرین. تبریزین اؤز سوغاتی. بلی. اصلی سوغاتی. اصلی سوغاتی. بلی. سؤزبازلیقلا پخیللیک. سؤزبازلیقلا پخیللیگی کیم سوغات آپارار؟ آپارماز، اؤزو گئدیر. چرا به شهر تبریز، چرا به شهر تبریز شهر بی‌گدا می‌گویند؟ بی‌گدا؟ بله، بله. برای تبریزده یولچویا پول وئرن اولماز. اونا گؤره تبریزده یولچو دا صحو ائدر، گلسین تبریزده یولچولوق ائله‌سین. چیخار گئدر آیری یئرده یولچولوق. بورادا یولچودان بیر شئی ده دستی آلالمار. او دا ائله بیزیم بؤیوک آبی یولچونو گؤرور. گؤرور، آلیر، گئدیر اونو 3 آی آلیر، ساتیر. آرا آلیر، کیشی ایدی. خلاصه، آغا، بو یولچونو گؤرور، توتور بو یولچودان 50 مین دستی آلیر. 50 مین کی دستی آلیر، خلاصه، یازیق یولچو قورخوسوندان گئدیر اصفهاندا یولچولوق ائدیر. بؤیوک آغانین اوره‌یینه گلیر، دئییر، «قوی من بونون پولونو آپاریم وئریم.» 50 مینی گؤتورور، قویور جیبینه، دورور، گئدیر اصفهاندا بونون پولونو گؤرنده اورادا یئنه بیر دنه قیز گؤرور. آللاه بیله‌سن، آی آلیر، قوشور ها، بو قوشور، داش دوشسون. بیز بیرینی آلمیشیق، ساخلایا بیلمیریک. آغا، زبان انگلیسی آشنالیغینیز وار؟ یوخ، کاملم. نمنه کامل؟ کامل، من تازالیقدا خارجده‌یدیم. هارا تشریف آپاریبسینیز؟ من کاندرلندده‌یدیم. چوخ گؤزل، چوخ گؤزل. کاندرلند هانسی کشورین شهرلریندندیر؟ بابا، کوندورو ده. آ، سریبسیز. بلی. سریبسیز. بلی، بلی. بلی. بلی، تقریباً. بئش-آلتی دنه کلمه عرض ائدیرم خدمتینیزه، فارسی‌دیر، انگلیسی‌دیر. بویورون. باخ، من اؤز دیلیم باشیم. بو هله بیر فارسین سوروشور، بیر انگلیسین. متبوعدا اوشاقلارین آموزش وئریلیر. دقت ائدین. مداد. بلی. خط قیر. بعدی. خودکار. مادادی. بعدی. دفتر. کات. او پاققیلتیسی، او فنرده، تئز او پاققیلتی. کشور. بلی. بوستان اند آباد. دده‌مین اند دردی. شهر. بلی. اونو من بیلمیرم. نه یالان دئییم. آدامین گرک شجاعتی اولا، بیر شئیی بیلمه‌ینده دئیه، «آغا، من بیلمیرم.» آغا، اؤلدورورلر ائله بیل. آغا. توتاجاقلار، دئییر، «آغا، بیلمیرم ده.» او بیریسی‌لری بیلدینیز؟ نه دئییرسن؟ الله، بیلیرم، آغا، بیلیرم ده. دئدیم، گؤر آپارمایاجاغام کی، دئییر، دؤرد نفر استفاده ائدیر. آغا، الینیزدن نه ایش گلیر؟ چوخ ایش گلیر منه. مثلاً؟ 5 دقیقه‌ده گودازا وئره بیلرم. آغا، او جور ایش یوخ کی، هنری ایش. هنر، بو گولو گولو تومانینی 48 زبان زنده‌ی دونیا اوخویارام. 48 دنه ایسته‌میرم، سیز محبت ائله‌یین، اوچ دنه اوخویون. اوچ دنه؟ بلی. اول آذری. بلی. گولو گولو تومانی، بالام نای، گولوم نای، سکینه نای، قیزی نای نای. اوینایان بئله اوینار، ای نیننای، ای نیننای. بو آذری‌سی، فارسی. گلی گلی شلواری، سکینه دختر دایی. رقص کن جانم فدایت، نیننای، آخی نانای، نینای. عربی‌سی. الگلی الشلواری، السکینه الدختر دای، الرقص کن جان فدا، النیننان دارا دا دا دین دان دی، رین دان دارا دا دا دین دان دی، بر دا دا پت دان بر. رضا. فیشینه برنده‌ی مسابقه‌میز گروه دودی. آغا، اونو گؤر. بیر دقیقه. ماشاءالله. گاز کپسولونا اوخشور. باخ، شئرین منه. سن سورتگیلدن زاددان رد اولاندا آلتین دیمیر. وئر کؤمکلریمی بیر آز قالخسین، آنا چوخ قالخ. آغا، سیز دمیرچی‌سیز آخی. اؤزونه گؤره دئییرم، آلتی دیر ائله‌ییر. هه، نه ایشین وار؟ اؤز خودروسونو اؤزو بیلیر. منیم عینی‌دیر ده. آغا، سیزین نه ایشینیز؟ بو بالیقلارین ایچینده بیلیر هانسی بالیق اوخشور. هانسی بالیق اوخشور؟ آکواریوم بالیغی‌دیر بو. هانسی دئیه بیلیر؟ هانسی‌دیر؟ لجن خاک. آی، یاپیشاللار شوشه‌یه، قوپقولدو. آقا، بیر دنه یاپیش. او یاپیشیر، وار اؤزو. حیا یوخ، شوشه یاپیشیر. آقا، برنده‌ی مسابقه‌میز گروه دوده 15 دنه سکه‌ی تمام‌بهار آزاد. نئچه دنه؟ 15 دنه. من اونلاری نه جور آپاراجاغام؟ ان‌شاءالله کؤمکلشه‌ریک، آپاراسینیز. بیر دنه ده اوخوماغیز وار، من تا سیزین جایزه‌نیزی گتیریم، تبریک. بیر دنه اجازه وئرسن، من تبریز اوخویاجاغام. اوخویون. اؤزونوز بیلیرسینیز اورادان کی، تبریز بهشت، بیر دنه تبریزین افتخارینا السین. تبریز بیر دنه شهردیر کی، واقعاً چوخ گؤزل شهردیر. حیف دوشوب بیزیم الیمیزه. باور ائدین. عرض به خدمت کی، چوخ گؤزلدیر، آدام واقعاً گیریر ایچری، اوره‌یی آچیلیر شهردن. ورودی زندان، خروجو وادی رحمت. واقعاً آدام وار. انصافاً، اصلاً سؤزباز دئییل آداملار. من هر آدرس وئریرم ها. اؤیره‌لی، من بیر نفره آدرس وئردیم، هئچ بیلمه‌دیم. آی، ائله آدرس وئردیم، ایراندان چیخدی ائشییه. یوخ، آقا، وجداناً گلین پخیللیگی ییغیشدیراق. دوغرودان دئییرم. گلین بیر-بیریمیزین الیمیزدن یاپیشاق، آیاغیمیزدان چکمه‌یک. گؤرورسن، مثلاً، همسایه‌نی گؤروب، همسایه بیر چیققیلی آرتاندا دئیرلر، قاچاقچی ایدی ها. بابا، یازیق اؤزونو اؤلدوروب ایشله‌ییر، نه قاچاقچیسی؟ نییه بورادا سرمایه‌گذار گلمیر تبریزه؟ برای اینکه قورخور دا، سؤز چیخارداق دالیسیجان. وجدانی. بورادا آدام آپارارلار، اوجا آپارارلار، آپارارلار، ائله وورارلار کی، آدام یئره. بورادا بیر نه مشکل، نه بیزده، اؤزوموزدن، ها، اؤزوموز. بلی، مفید. اؤزوموز شهره ایسته‌سک گؤزل اولا، گرک اوره‌ییمیز گؤزل اولا، اوره‌ییمیز بؤیوک اولا. گلین، من بو پیسلیکلری دئییرم، یاخشیلیغیمیز چوخدور ها. پیسلیکلری گؤتورک، یئرینه یاخشیلیق قویاق. عرض به خدمت، گؤزل دولانمالی یئریمیز چوخدور انصافاً. بلی، چوخ دولانمالی یئریمیز. آدامین اوره‌یی توتولدو، واقعاً، آرادیر مثلاً. شهرده چوخ موزه واریمیزدیر. موزه همیشه باغین ایچینده نه‌یسه یوخدور. میدان ساعت. شهردار الیمیزدن اولدو. گؤی مسجد وار. گؤی، او دووار چکمیش، گؤروشمور کی، بابا. گلستان وار. اوها. اولان سن خانواده ایله گلستان، خانواده هئچ تک گئده بیله‌سن هله ها. رحمت یوخ. وجداناً. مثلاً بیز گئدیریک. چاغیریب بیچری. بیر دنه اول ردیفده‌کیلرین ساغلیغینا ال چالین. اول ردیفده‌کیلر معمولاً مسئولدولار دا. مسئول گولمز. گوناه دئییل. خیر، گوناه دئییل کی، گولر. کارگرین یانیندا گولمز. البته، مسئوللارین اوره‌یینه گلمز ده. شوخلوق، بیر ده گلمیش 5 دقیقه دلخوشلوق. یوخ. آمما مثلاً گؤرورسن، بیز هارا گئدیب، اؤزو ده تک بورا دئییل. کلاً هر یئرده. هارا گئدریک برنامه‌یه، گؤرورسن ال چالارلار. مثلاً، اول ردیف، مثلاً، گولمه‌یی دئییم، بئش، ال چالار. گولمکده اول ردیف بو جوردور. ایکینجی ردیف بئله اولار. ایکینجی ردیف بئله اولار. گؤردونوز ها؟ بئش اوندا. آلتیدا. یئددیده. آخیر ردیف بو جوردور. بیر یول، بیر دنه اول ردیف و مسئوللار سالوندا ال چالین، اونلار دا گولسون. او گولمک هامینی محو ائدر. بیلیرسینیز کی، گولمک نه قدر آدامی جاوان ساخلار، آدامین ناخوشلوقلارینی آپاریر، گولمک بتر بیر زاددیر. گولمک گلدی، سیز ده گیزلتمه‌یین، گولون بیر شئی. والله آیری درده تبدیل، گولون. بورادا دا گولن من اوستونه ایشله‌یم، آچا گولون. یوخ، عرض به خدمت. بابا، یالان دا هئچ اولماسا یالاندان گولون، بیرینین اوره‌ییمیزه گلمه‌سین. یوخ، تبریز، تبریزدن دئییرم. بلی. گؤرورسن، مثلاً، گولدورنله آغلادانین نه فرقی وار؟ آغلادانا دئیرلر کی، برعکسیدیر ده، بوندان بورادا دبلریمیز فرقلیدیر. آغلادانا دئیرلر کی، الله اوره‌یی باشسین. چوخ آغلادیق، باخ، منیم اوره‌ییم آچیلدی. بیر دنه دئیرلر، الله اجر وئرسین. گولدورنه دئیرلر، الله تقصیراتیندان کئچسین. چوخ گولدوکسه، یعنی، چکمه‌سک یاخشیدیر. آمما ایکیسی ده بیر ایش گؤرور ده. آغلادیر، گولدورور. آغلاماقلا گولمک وار، ایکیسی ده ائله هره‌سینین تأثیری ده بیردیر. ان‌شاءالله هامیمیز موفق اولاسینیز، تبریزین ساغلیغینا ال سالین، اؤز ساغلیغینیزا، مسئوللارینیزین ساغلیغینا، خانواده‌نیزین ساغلیغینا و تبریزین او گونونون ساغلیغینا کی، اؤز ایسته‌دیگیمیز شهر اولسون. ال سالین. گذشت ائله‌یین. لا، بو دا بیر چیققیلی، مثلا، تاپپیلتیسی، توپپولتوسو اولسون، گذشت ائله‌یین. اوخوماق دا سؤز دئییل، هدف او سؤزدور. اوخوماغین موسیقی‌سی ده. بیر نفر گلدی، من گئتدیم ارشاددا، دئییرم، تلویزیوندا. دئدیلر کی، آغا، موسیقی قراردیر پخش اولسون، دئدیلر، موسیقی زاددیر، آزاددیر. ولی او آشیق کی چالیر، اونون سازینی گؤسترمه‌یین. فیلم. من دئدیم، «آ، نییه؟» دئدیلر، «آخی دا او گوناهدیر دا. آخی نمنه، تخته‌نین هاراسی گوناهدیر؟ او سس، گوناه اولسا، سسدیر گوناه اولاجاق دا، تخته یوخ کی.» یوخ، ایندی ده گذشت ائله‌یین. گوناه منیم بوینوما. اجازه وار. اجازه وار. هدف دفتریمیزی ده باخ. بویور آغا. وار بئله ایشلر، وار بئله شهر، وار بئله ایشلر، وار بئله شهر، جاوانلار اوردا بیکار گزر، جاوانلار اوردا بیکار گزر. وار بئله ایشلر، وار بئله شهر، جاوانلار اوردا بیکار گزر. ها، ها. ها، بالا، ها. آها، آها. ها، ها. ائشیدین بیزدن سؤزلری، سؤزلری لاپ جوهری. بیلیرسینیز بو ایشی کیم اوخویور؟ سؤزلری بیر-بیر توخویور. بو ایشین اوخویانی دبکدیر. بلی، بلی، دبکدیر. بیلدینیز اوخویانی کیمدیر؟ بلی، بلی، بابکدیر. بابک، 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 بابکدیر. وار بئله کوچه‌لر، من بهترم، گؤرم وطن اوردا گئنیش خیابان. شهرین هر یئری بیزلری سیخیر، توریست گلنده کلیه چیخیر. دوزدور ترافیک، هامیسی بو شهرده، خیاباندا یئر یوخ ماشینلارا. بو شهرین تاکسیلری مسافر گؤتورمز، مسافر گؤتورسه ده، سویماسا اونو گؤتورمز. دوشن چوخ مترو یولا، میللتی سرمست ائده‌جک، بختی واحد یاتاقدا. مترو سنی میندیره‌جک، مترو سنی میندیره‌جک، مترو سنی میندیره‌جک، مترو سنی میندیره‌جک. نفسیم کسیلدی. باخ، ال چالین دا. سوزه‌دیر. دؤولتلی پولون کیسه‌یه تپیر. بیر او پالتار وئریر اوتماشین. بیر او پالتار وئریر اوتماشین. هامیسی واردی واندا فخیر. هامیسی واردی واندا فخیر. هامیسی واردی واندا فخیر. بو شهرین اهلی نیتی تمیز، بو شهرین اهلی نیتی تمیز. قوناق سئوندیر بالا، اورگی دنیز. قوناق سئوندیر بالا، اورگی دنیز. شهریارین یوردو شیرین شهری. شهریارین یوردو شیرین شهری. سهندین اتگی تبریز، تبریز، سهندین اتگی تبریز، تبریز. قوناق سئوندیر بالا، اورگی دنیز، سهندین اتگی تبریزدیر. ما همه دست به دست، یک دل و هم نفس، عاشق ملت و میهنیم، عاشق ملت و میهنیم. در میان قوم ایران، در پناه حق و یزدان، ما همیشه یک دلیم، عاشق این ملتیم. ما همیشه یک دلیم، عاشق این ملتیم. ما همه دست به دست، یک دل و هم نفس، عاشق ملت و میهنیم، عاشق ملت و میهنیم. خداوندا، رسان ما را به جایی که عشق است و صفا هست و رهایی. نگیرد ما توان همدلی را، عطا فرما توان یکدلی را. عنایت کن که ما